دعا ہے مالک، میرے بھائی دا انتظام انصرام منظور تے مقبول ہووے، پاک سیدہ راضی ہووے، اور میرے بھائیاں دے بسم اللہ بخت اقبال بلند ہوون۔ بھائی ساݙا ٻچہ ہے زوار عدنان عباس بھٹہ، مالک ایندی زبان اچ تاثیر عطا فرماوے۔ جتنے مومن آئے ٻیٹھن، مالک جو نیک حاجات ہن منظور تے مقبول فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند تر صلوات۔ اللہ۔ اس توں ٻہوں ہلکی تے مٹھی مٹھی آواز وچ درود پڑھو، اللہم صل۔ ہم کیا کہیں کہ کیوں ہمیں پیارا حسین ہے۔ ہم کیا کہیں کہ کیوں ہمیں پیارا حسین ہے۔ سوچو، سوچو تو یہ قرآن بھی سارا حسین ہے۔ سلامت رہو، آباد تے شاد رہو، وسدے رہو۔ درود بر محمد و آل محمد۔ اللہ۔ تہاݙا دل ہے ٻیا شعر سݨواؤں چا؟ تعریف انبیاء سے پوچھو تو دین کی، تعریف انبیاء سے پوچھو تو دین کی۔ سب نے کہا یہ دین تو، سب نے کہا یہ دین تو سارا حسین ہے۔ کیا بات ہے، کیا یا۔ سلامت رہو، آباد تے شاد رہو، وسدے رہو۔ نیزے پہ سر بلند ہے اعلان جیت کا، نیزے پہ سر بلند ہے اعلان جیت کا۔ اب کون کہہ سکے گا کہ ہارا حسین ہے۔ جیو سید۔ درود بر محمد و آل محمد۔ اللہم صل علی محمد۔ مولا تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو۔ بس ہک ہنج دی خاطر، کوئی زیادہ طوالت نہیں۔ آہدا پیاں جتھاں مجلس شادی شروع ہووے تے میݙی ڳالھ کوں یاد رکھائے، کیڑھی ڳالھ بھر کے مشکیزہ پاݨی دا مستوراں وچ بھجوائے۔ جتھاں مجلس شادی شروع ہووے تے میݙی ڳالھ کوں یاد رکھائے، کیڑھی ڳالھ بھر کے مشکیزہ پاݨی دا مستوراں وچ بھجوائے۔ کیوں بھائی؟ متاں آئی ہووے وچ مجلس دے واہ اصغر دی اجڑی مائے، متاں اصغر پاݨی ہے وہ چا منگے واہ، اتھوں کول نہیں۔ دریا اے، جیڑھی آہدی ہئی اڄ وطن ہووے ہا۔